قصہ چو اے وڑیں کہ مردے استا بزکاریں، مردا استا دو ہر۔ مردا ہمے ہرانی سرا مار لڈت و شو روزگار کو، کار کو، چیزے وہدا ہمے وڑا گوست۔ یا ہر اے کمو چو پیر بیت۔ ہر کہ پیر بیت، ہر نی و کارا نیایگا یا مردے بار و بوجہاں کہ استے بڈا کت کنگا نیا۔ گڑا مرد ء اے فیصلہ کو کہ ما ہرا بہا کناں۔ ہر واسطہ وجہ سوداگری لوٹائینگ بی، سوداگر اتک و نرک و نیاد طے بوگا ہاں۔ ہر شو واجہ کرا، واجہ، انچو وہد، انچو سال من تئی واسطہ کار ہزمت کو، من جوان اتاں، آ ٹیم ء تمرد اتاں، تندرست اتاں، نی کہ من پیر آں، نی تو منا بہا کنگا ئے، تو منا بہا مکن۔ مردا گوشی، واجہ من و، مردا ہرار گو کہ من و نی نزور آں، نی من ترا کاہ و کدیم ترا کار کت نہ کناں۔ پمشکا نی من نیت کتا کہ ترا بہا کناں، منی بوجا کمو ہلکا بی۔ ہر بی پریشان و بازیں گریوگ و سلوات و پریاتی ء چیں واجہ ہارے بہا کنگ ترک کو، بل نی واجہ پریشان ہیں کہ یارا چون لاپ بدیاں۔ گڑا ہر واسطہ واجہ کمو دماغ مماگی جا شیری پوشے آؤ۔ ہرارا شیر پوش تہا کت و ہرارا گوشتی کہ نی تو چون کن، باغ و ماگاں برو، کاہ و ما الکاپا بور۔ تی ناما کس نگی۔ ہر وجہ شیر گدانی توکا، میں شیر پوشاک توکا بیت تو شت کہ استیں کائے ورگا و کار رو کہ استیں وارتیں۔ مردم کہ گندن شیری آئی نزیکا نرواں، ہما باغ پان پان، ہما دہکان کار، یکے کہ استیں آئی نزیکا نرو ترسا چہ کہ شیری۔ بزن نہ کنے کہ شیر پوش تہاری۔ اے سلسلہ ہمے وڑا روان بی، روان بی، روان بی، علاقہ مردماں یا مردیا کمو چو دانائی کمو ریئلائز کو، کمو سما کو کہ ہر کہ شیر کاہ نہ وا، شیر گوشت وا۔ اے چونیں ہرے کہ استیں، چونیں شیرے کہ استیں، ہر رو مئے باغ چٹ کتگاں، چہ مارا اللہ کتگی۔ گڑا اے مردا کہ استیں منصوبہ بندی کو، اشی سراب، سراب کو، سراب کو بی کمو روزرد بی، ایوڑی ایوڑی موسمی بیت تو شیر ات، شینا کہ بزاں شیر، بزاں کہ ہمے شیر پوشاک تو کہ ہر ات کاہ ورگا لگے، کاہ ورگا لگے و مرد چارے اشی داب و اشی کار و اشی سرگ و پرگ درک کہ استیں ہریاں۔ مردا وجہ ہری آوازے کشے۔ مردا کہ ہری آوازے کشے، ہر ہما بی کو گوشتے، ہرا وتی جواب ترین تو ہمے وتی آواز تو کا، یعنی انچو کہ ما اشے ہمدان۔ مردا لٹے زو الکاپا ہرارا شمش کو۔ لٹ و کٹ کو، ہرارا آخری کشت۔ گپ گوشگ مقصد اشیں کہ شیر، شیری، ہر شیر پوشاک توکا نبرائی۔ ہما ہر کہ مروچی شیر پوشاک توکا آیاں، احتیاط بکناں۔ منتوار۔